جی السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں ہوں ملک رضوان، تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل رضوان ایس پی ولاگ۔ اور اڄ دا نواں تے مزیدار ولاگ کرنے شروع۔ ولاگ ہے مزیدار، چینل کوں سبسکرائب کر گھنو، گھنٹی کوں آل تے پریس کر گھنو، ویڈیو کوں لائک کر گھنو تے ول کرنے مزیدار نیو ولاگ۔ ویور، اڄ دا جیڑھا ولاگ ہے مزیدار ہے، کیونکہ اڄ پکڑیندی پئی ہے ساݙی مچھی۔ مچھی اگست وچ، اڄ اٹھواں مہینہ ہے، اساں ایں دفعہ وی مچھی اپڑویندے ہیں ایں موسم ہے، کیونکہ مچھی ویندی پئی ہے سندھ، مری، سکردو، انہاں ٹھڈے علاقیاں وچ مچھی ویندی ہے کارٹناں وچ پیک تھی تے۔ تاں تہاکوں مچھی دی جیڑھی وی صورتحال ہوسی، تہاکوں ݙکھیسوں۔ ساݙے جیڑھے چینل تے نئے وے، چینل کوں سبسکرائب کر گھنو، کیونکہ اتھاں پنجاب وچ ہی بھئی کیویں ساݙا ملتان، مظفر گڑھ تھی ڳئے، انہاں علاقے تاں ٻہوں زیادہ گرمی ہے، مچھی ایݙے بندے کائنی کھاندے۔ اے ویندی ہے ٻاہر، ٻاہر شہر وچ، کیویں سکردو تھی ڳیا، مری تھی ڳیا، جیڑھے ٹھڈے ٹھڈے علاقے ہن، اتھاں بندے مچھی کھاندے۔ تاں انہیں مچھی ویسی، تاں چینل کوں سبسکرائب کر گھنو تے ول مزیدار ویڈیو شروع کریندے پئے۔ ڄلدے ہݨے، کیونکہ کیڑھے بند دے قریب ڄال آوے نا، اوں ویلے ٹپدی ہے مچھی، تو او ݙکھیندے، ٹھیک ہے۔ باپ رے، باپ رے۔ عمر اتنی۔ اوئے۔ مار دے یہ ڈر۔ میں ڈر لڳدے لڳدے۔